السلام عليڪم دوستو اڄ جي هن وڊيو ۾ اسان ٻڌائڻ وارا آهيون دردن جو ديس ڊرامي جي باري ۾ وڊيو شروع ڪرڻ کان پهريان وڊيو کي هڪڙو لائيڪ ڪجو ته دوستو اڳتي ٿا وڌون ۽ اسان هي پنهنجو اڄ جو وڊيو شروع ٿا ڪيون هن ڊرامي جي اسٽار ڪاسٽ ۾ عباس گل اوڍاڻو، اسماعيل چانڊيو، محب قريشي، ايس ڀٽي، اڪبر اترادي، اعظم مينگل ۽ ٻيا کوڙ اداڪار هن ڊرامي جو حصو آهن. هي وڏي ميگا سوپ سيريل آهي انشاء الله اوهان کي ضرور پسند ايندي. هن جي ايڊيٽنگ تي ڪم جاري آهي ان ڪري مٿين مهيني ۾ هي سوپ سيريل بلڪل ڪمپليٽ ٿي ويندي ۽ اوهان کي هي خوبصورت ڊرامو دردن جو ديس تمام پسند ايندو. هن ڊرامي ۾ شهري اسٽوري ۽ هن سان گڏوگڏ ٻهراڙي اسان جو ڪلچر ان جي اسٽوري به ٻئي ايڊجسٽ ٿيل آهن ته دوستو اڄ جي وڊيو اسان جي ايتري ئي آهي وڊيو سٺي لڳي هجي ته ان کي لائيڪ ڪجو ۽ ڪمينٽ سيڪشن ۾ پنهنجي راء ضرور ڏجو ان ڊرامي جو توهان کي ڪيترو انتظار آ ۽ اسان جي چينل کي سبسڪرائيب ضرور ڪجو.